أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال عيسى ابن مريم يا بني إسرائيل إني رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر ومن أظلم ممن افترى على الله الكذب وهو يدعى إلى الإسلام. والله لا يهدي القوم الظالمين. يريدون ليطفئوا نور الله بأفواههم
يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. يا أيها الذين آمنوا هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم. تؤمنون بالله ورسوله وتجاهدون في سبيل الله تؤمنون بالله ورسوله وتجاهدون في سبيل الله بأموالكم
يغفر لكم ذنوبكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار ومساكن طيبة طيبة في جنات عدن ذلك الفوز العظيم. ذلك الفوز العظيم. وأخرى تحبونها نصر من الله وفتح قريب وبشر الله أكبر. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد
لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. صدق الله العظيم. الفاتحة. آمين. آمين. اللهم إنا نسألك من خير ما سألك من نبيك محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما استعاذ به وأنت المستعان وعليك البلاغ ولا حول ولا قوة إلا بالله. آمین. ماشاء اللہ قاری صاحب آپ نے اتنا اچھا قرآن تلاوت کی. اللہ تعالیٰ آپ کی زندگی میں، آپ کی صحت میں، آپ کے بچوں میں، آپ کی ہر چیز میں آپ کے سارے سفر کو آسان فرمائے. اللہ تعالیٰ آپ کی سرپرستی سب کو سلامت رکھے. مدینہ منورہ میں ہمارے دسترخوان پہ آپ نے ماشاء اللہ اتنی پیاری خوبصورت قدرت کی، ہمیشہ یاد رہے گی، کبھی نہیں بھولی جائے گی. اور آپ کے یہاں پر ہمارے دسترخوان پہ اللہ برکتوں سے بھرا ہوا ہے. پاکستان کے لیے دعا فرمائیں، کشمیر کے لیے دعا فرمائیں. اللہ تعالیٰ پاکستان کی حفاظت فرمائے. اللہ ہمارے کشمیر کے مسلمانوں پر رحم فرمائے. افواج پاکستان جی افواج پاکستان کی افواج پاکستان کی حفاظت فرمائے. پاکستان کی حفاظت فرمائے. یا اللہ ہمارے دلوں کو محبتوں سے بھر دے. یا اللہ ہماری نفرتیں دور ہو جائے. یا اللہ ہم ایک دوسرے کو معاف کرنے والے بن جائیں. ان اللہ امن کا گہوارہ بنائے. دنیا کا گہرا بن جائے. ان اللہ ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلم تسلیما. اللهم صل علی محمد وعلی آل محمد كما صليت على ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید. اللهم بارک علی محمد وعلی آل محمد كما باركت على ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید. رب اجعلنی مقیم الصلاة من ذریتی ربنا تقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين. ابھی یہ مغرب کی اذان ہونے والی ہے اور اس وقت الحمدللہ یہ مسجد نبوی شریف سے لائیو جو ہے آپ کو تلاوت کلام پاک آپ کی خدمت پیش کی گئی ہے. اللہ تبارک تعالیٰ اس کو قبول فرمائے. اللہ تعالیٰ اپنے نبی کے صدقے ملک پاکستان کا امن کا گہوارہ بنائے، پوری دنیا کو امن کا گہوارہ بنائے. سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین برحمتک یا ارحم الراحمین.